السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه وأتباعه إلى يوم الجزاء. أما بعد. قال فضل شرح قلت ولقال يقول قال كي كرفي قلتني ببش بجتش هذا الفصل كالمناقض لما مضى. Evê fasla ji pêşiya xwe re wekî tersine tê. Tersa pêşiyê. Çima? لأن فيه بيان أن السورة متقدمة على الهيولة. Em nabin welî qailin en yekûle. Tamam ew e. Tamam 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 tamam. Afwan. Bale. Miyanış goyan na. Na tamam tamam. Aynı wê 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 İşte divir da kale ki şarh dibe ki kale şarh fadli şarh dibe ki ve li kale in yekul hadal faslu kel menakid limama. Çima? لأن فيه دمامضا da beyane enne surete mütekaddimetu alel heyula. Ha. Bura sure beri heyulayı. Yani meşhur sago. ولما كانت كانت كذلك برا وصابه Suret beri heyulayı be. O heyulacı suret beri heyulayı be. Heyulacı o suret heyulayı çe be. Lazım ek ku hem heyula mukaddem ise suret be suret mukaddem ise heyulayı. لو كذا لو كذا ولما كان كذلك استحال تقدم الهيولة على السورة. السورة مقدم ise heyula be. Göre heyula mukaddem ise suret ne be. وقد كانت الحجة المذكورة دليل خاطو بحث كرنشي على امتناع كون الصورة علة للهيولاء مبنية على أن للهيولاء تقدما بوجه ما على الصورة. واستحالة ولما كان كذلك وقتك الصورة مقدمة الهيولاء دوي دور استحالة تقدم الهيولاء على الصورة. وهيولاء يبني صورة من نابه. نعم. وقد كانت الحجة المذكورة حجة بري حجة المذكورة على امتناع كون الصورة علة للهيولا. سورة بما علة هيولا ممنوعة ممنوعيتها مبين على أن الهيولا تقدم ما بوجه على الصورة. كش هيولا تقدم ما كي هي بوجه كي وجوه لسر صورة التقدم هي. يكون تقدم هي نابك هيول سورة التي هيولا كي واتر بي وجه كده هيولا بري سورة سورة بري هيولا التي بقرا سورة بري هيولا أذيا يك أذيا بي نقطة كي جاء برنجي نقطة جاء يعني وسورة مقدمة لسر هيولا محاليات لازم تي كي هيولا مقدمة لسر سورة سورة بري هيولا أو مقدم أو مقدم نابه يعني إلى تقديم جاكي رابج هاد يرى نابه نابه لو لازم تي وشك آخر وهو أذى شك هذه أذى أن قوله قلتنا مصنفه فمعقب البلد مقيم للمادة لا محالة بالبدل. معقب بدلي يعني أمي جي دركت أبي هرب كبت تشكي دنيكا معقب بدلي مقيم للمادة لا محالة إقامة مادة تلك بالبدل يعني أو درا يكيدن كبد يساوي البدل قائمتك أبي قولي أن فمعقب البدل مقيم للمادة لا محالة بالبدل ليس بجيد على الإطلاق. أبيا قوتني خوشكننه قوتني خوش كما فإن الجسم لا ينفك عن أين ما وشكل ما ومقدار ما. جسم جمكاني شكلي جمقدار ناقته وجسم ما مكان شكل مقدار. وإذا كان كذلك جسم أذى فمتى ذال. Eynun muayyen ew şeklun muayyen ew miqdarun muayyen. Yani ji wî cismî derket. Tamam. Ew cî çû, ew şekil çû, ew miqdar çû, fela budde en yahsule eynun axer. Erê. Ew mekan çû gere mekankî din hebe. Erê. Ya we şeklun axer. We miqdarun axer liyekune bedelen lima mada ve bedelê têkeve dewsa yê berê. Erê. Ew hat ke lazimê xwe. Sime la yelzemu en tekune hadhihi al-a'radu suweran muqawwimeten lil-madde. Evan erada şeklun axer, eynun axer, eynun ma, miqdarun ma, miqdarun axer. Evana nika evan erada لا يلزم أن تكون هذه الأعراض أن تكون هذه الأعراض صورا مقومة للمادة. صورت كي كو مادة شكل لازم أو بالنينة. معنى. وحل فعلمنا ما فهم كركو أن معقب البدل لا يجب أن يكون مقيما للمادة. معنى. معقب البدل ما واجبكم مادة شيكة. لا يجب أن يكون مقيما للمادة بذلك البدل بوي بدل مادة شيكة نواجبه. بلى. بل لو صح اگر معقب بدل ام بين مقيم ماضي نينا اگر صعيبة واجب نينا اما صعيبة. لا يجب يعني اگر صعيبة ولو صح ذلك اگر مقيم بدل نواجب مقيم جبو ماضي را معقب بدل كنا واجبه peki اجاك صعيبة جديارة لكان إنما يصعب في بعض الأشياء صعيبة هنگي تشتادت بس صحيح اما ده تشتادنينا عمومي نينا يعني. ودو لو سعى ذلك لكان إنما يسعو في بعض الأشياء وبالبرهان وقال دليل أبي يعني أم نكارن يكي إثبات بك يعني شوا دديا إثبات بك. ها؟ الله يكرمني. أبيا فضل شرح خبردان أويه. قال ولقال يقول أواه أبيا قوتني بي. إجا ولا أب التوصية وش خبر ده أمي خبر لتريف سكنة. وأقول أب توصي لما بين في هذا الفصل كيفية تقدم الصورة على الهيولة. دوی فصلان كذا كتشوا صورة مقدم السر هيولاية بيان كر. Çünkü dışarı عبارة da بيابو. قلت أن الصورة الجوهرية إذا فارقت المادة فإن لم يعقب بدل لم تبقى المادة موجودة فمعقب البدل مقيم للمادة لا محالة بالبدل. إذا دبيكي كيفية تقدم صورة السر هيولايك سواء مقدمة إذا أشار إلى أن المسألة لا تنعكس. يعني كو تقدم صورة السر هيولا بهيولا مقدم السر صورة نين. كو مقدم السر صورة به ويقافي شدي الدور لازم. كما بين في هذا كيفية تقدم الصورة على الهيولة أشار إلى أن المسألة لا تنعكس لاستحالة الدور محالة يك يبو في دام ويكدني ولأن الهيولة لو كان مقيمة للصورة أجر هيولة صورة لكانت متقومة بنفسها أجر مادام هيولة صورة شيك أجر هيولة بخو قايم به. شتي خلقي شيء که گره یک خلقی شيء که گره او بخود شکل به خلقی شيء که. قبل وجود صورة بل صورة شيء ده لكانت متقومة بنفسها قبل وجود صورة إما متقومة بالذات أو بالزمان وهو محال أو جي متقومة بنفسها بالذات يا بالزمان محالة لما مرة شما يكون درباس چونكي مگو هيولا بزمان و bağlı نینه. هیولا بزمان و bağlı نینه. وهذا بعينه ev ya ev tiştek ana em dibêjin eger ku sûret di berî heyûlayê de be heyûla di berî sûretê de be dewr lazim tê çimkî eger heyûla sûretê çêke gere berê bi xwe mewcûd be û di berî sûretê de be. هي عين ذي الذي أورده في بيان استحالة أن تكون الصورة علة مطلقة للهيولة. عين ذي di beyana ku sûret illetê mutleqe be ji bo heyûlayê di wê der de beyan kiriye. Di wê der de beyan kiriye. Ve eşare ileyhi û îşaret kiriye bi balê ve jî tam bi qewlî bi gotina xwe ala enneha ma'luletun min cinsi ma la tubayinu zatu zatel illetî. Yani ji evê ji evê muqarin e me got wisa illet û ma'lulê muqarin. Enneha ma'luletun min cinsi ma la tubayinu zatu zatel illetî. Zatê wî ma'lulkî wisa ne ji cinsê la zatê wî zatê illetê re mubayin nine. Yani wekî ferdiyet û selasetê. Ne wekî dîwar û êk dîwar çêdike. Wekî wî nîne. Ama sebeqe zikru. Peki ku ev be çi jê derket? Fe îzen qed hasele min zalike ji viya hasil bû istihaletu kewni kulli wahidetin minhuma illeten lil ukhra mutlaqeten. Ku heyula illetê suretê be û illet suretê heyula illetê heyulayê be ew illet ew illetê wî mutleqe nabe. Nabe. Çima? Li istihaleti qiyami kulli wahidetin minhuma min ghayril ukhra. Çimkî mehale ku yek bê yekî bi xwe qaîm be. Yek bê yekî qaîm be ev yan mehale. Nabe ku mehal be. Nabe ku qaîm be. Ku piştî ku ne qaîm be, yek illetê yekî nîn be, wê gavê tu nikarî bêjî ev ya berî wî ê dijî berî ê viya ewsa tişt nikarî çê. Tu wî awayî çê nekî neçe dewrê îcayê çawa çê be. Çime innehu ceale sureten min heythu hiye suretun ceale sureten sabiqeten alel heyula ve şeriketen li illetihel faaliyeti. Berî ji ev bû. Suretê gerandiye berî heyulayê da û suretê kiriye illetê heyulayê illetê wê faaliye. Illetê faaliyeta lewê faaliye kiye ev suret ê heyulayê. ولم يجعل الهيولى من حيث هي هيولى سابقة على السورة. هيولى حيث هيولى بري سورة نينة. نينة. كما لأن الهيولى من حيث هي هيولى قابلة محضة. قابل كي صادية. لبتشت أما أو تشتا چناك. لبتشت تشتا چناك. بخلاف صورته سورة قابل محضينة فلا يمكن أن تصير فاعلة ومعطية للوجود. نابك أف هيولا هم فعل به هم وجود چه که وصل ناب. ناب. مادام گوشایه، مادام گوشایه، ایکو هیولا دکه فعالیت هیولا چه دکه صورت. صورت راست. وأما الشك الأول. من؟ شك أول. قلت لأن كالمناقض لما مضى لأن في بيان أن السورة متقدمة على الهيولة. من؟ شك أول أبا. وأما الشك الأول. من؟ هناك اليوم لعنة الشيطان. صحيفة أبا منا تصحيح كري. الصد والسي وددوم. وأما الشكل الأول الذي أورده الشارح. بله. شك أول كو شارح وارد كريه. أري. وأما الشكل الأول الذي أورده الشارح فينحل. أو ذدبا بما ذكرناه مرارا. بما ذكر كير چنجارة. أو چیه؟ من كيفية تقدم إحداهما على الأخرى. يعني يك بري يكيه نك إدج بريوية. يعني سورة بري هيولا نك هيولا جبري سورة. أصلا هيولا جبري سورة مشخصة. بري سورة مشخصة سورة عام سورة مطلقة أو بري هيولا. ما وصل. وأما الشك الثاني وشك آخر وهو أن قوله فمعقب البدلي مقيم للماضي لا محالة بالبدلي هو ليس بجيد. وأما الشك الثاني فليس بوارد. كما لأن امتناع انفكاك الجسم عن أين ما والجسم أين ما ناقته إنما يقتضي احتياج الجسم، الجسم محتاج لا في كونه جسما. جسم محتاجة نكد جسميته دا محتاجة لا في جسمه بل في وجوده وتشخصه. وجود خدا وتشخصه محتاجة إلى العين من حيث هو عين ماج حيث بري عينك نبلي بيا أنا كم بعينك بلي محتاج عين معين شو النج عين معين تيا هما هرهانجي بعينك يعني جسم بعين ناي ميدان يا لا من حيث هو عين معين والعين من حيث هو عين ما يحتاج إلى الجسم. ومكان بمكان قال جسم بمكان بجسم تنيك. والعين من حيث عين ما يحتاج إلى الجسم من حيث هو جسم ما ومن حيث هو عين معين حيث عين معين من حيث عين ما يحتاج إلى الجسم ومن حيث هو عين معين يحتاج إلى جسم معين. حيثيات كل عين ما به محتاج بالجسم ما كيفاية كل حيثيات كل عين معين به محتاج بالجسم معين. وأما قوله قلتناوي قلت ثم لا يلزم أن تكون هذه الأعراض صورا. لا يلزم أن تكون هذه الأعراض صورا. بشدة شارح وزاني. لا لازم أن يكون هذه الأعراض صورا بيشي جدا الرسمية. أبي قلت فقد يدل على أنه شارح ظن الشيخ أن الشيخ أثبت وجود الصورة بأنه وجود الصورة مقيم للمادة فقط. Surat sadece maddi tenekeydi. وهذا سبب. من باب توهم العكسي. Bu surat maddi tenekeydi ki halbuki حسابی تبهم که مدبه که که ماده به صورت شده به صورت به ماده شده به نینه. Yani avli madde yapaşed be sure. Yani sure ve şu maddeye. Müsadde mümkün. İnne kulle suretin mukimetun madde şedike ve leyse kullu mukimin suretun. Her mukim, her sure mukimi maddeye ama her mukim مقيم سوري وليس كل مقيم مقيم سورة وليس كل مقيم سورة. بل المقيم الذي هو الصورة. أو مقيمك صورته إنما هو جوهر يقيم جواهره. أو جوهرك يا جلك جوهرات شتك. هو أو أذيك جوهرك يقيم الجواهر أو جواهري ويجي محله ومادته. محلي جوهري ومادة جوهري. أمانة شتك. وهذه محل مادة وفلان أعراض أقامت أعراضا. أعراض عرض قائم كده عرض بجدينة. راسته. لا أنها أعراض أقامت أجساما متشخصة لا في جسميتها. نك أعراض جسمات جسم خاص دكن نت جسميتها خدا وسانين. أعراض أعراض. آمنوا تنبه وهذا أعراضا أقامت أعراضا لأن أقامت أجساما متشخصة لا في جسميتها. لا وإنما هو جوهر يقيم جوهرا. هو يقيم جواهره. تمام. هو محله ومادته. تمام. وهذه أظن جو محل مادة فانا أعراض قامت أعراضا. تمام. أعراض أقامت أعراضا. لا أنها أقامت أظن أعراض جسمها قائم أجساما متشخصة لا في جسميتها أجسامك متشخصة نت جسميتها خدا. هنجي لا يا آمن لأنها الو. لا يا يانشتي يا لا لويتنا بنا وهذه أعراض أقامت أعراضا. تمام. فكي لأن أقامت أجسام متشخصة دبوك هذه. ها؟ يتصاني. أنا بني جبه دبي وهذه أعراض أقامت أعراضا. تمام. أعراض عرض قائم لكن لا أنها أقامت أجساما متشخصة لا في جسميتها. أبياتي معنى كنا فقط تبي أعراضا أقامت أعراضا لأنها أقامت أجساما بدي أعراضا أقامت أعراضا أقامت أجساما نبوها. أبيات ترس نجرت لو شيء. تمام. لأن نك أوانها أعراض أقامت أعراضك أقامت أعراضا أعراضك أقامت أجساما متشخصة الجسم الشخصي لا في جسميتها نت جسمية تشخصها نت جسميتها وندا سنين بل تشخصاتها العارضة لجسميتها بل شخصيتها وانا جسمي ليه عارض من دوي دول داوان پیدا تکن يعني كيف هي انه ليه پیدا. إذا وأما قوله قلتنا مصنفه قلت فعلمنا جمرة أزجار هرم جامية لازم. تمام. وأما قوله فعلمنا أن معقب البدل لا يجب أن يكون مقيما للمادة لذلك البدل أبيات فليس نتيجة لما ذكره. نتيجة تشتي نتيجة وينينة شما لأن الذي ذكره لم يقتضي إيكو قوتيه صاد جديد خوزة لم يقتضي إلا كون المعقب الأيوني مقيما للجسم المتشخص بالأيوني وذلك لا ينافي إقامة المادة بالسورة. ذكر كيه ناخذ إلا في تخوزة معقب أين أو يا لا لم يقتضي إلا كون معقب الأيوني مقيما للجسم المتشخصي متشخص بالأيون بعيناه وذلك كل أب يأكل لم يقتضي إلا كون معقب الأيوني مقيما للجسم المتشخص بالأيوني أبيا لا ينافي إقامة المادة بصورته. İqama madde bi sureti re jera engel ninekî. Çawa heyula qamê bi suretê ye, madde jî qamê bi suretê ye demek. Bele. Tamam ez olam. Evet, bele. Hesaba kum la xeyren kesir ez yarım cami. Tamam.